جنهن ۾ چار برڪتون آهن، چار، چار، چار وڏا ڪتاب، چار وڏا نبي، چار وڏا ملائڪ، چار وڏا رسول، چار کٽ کي پاوا، چار نبيء جون نياڻيون، چار وضو ۾ فرض، چار محمد جا يار، چار پاڪستان ۾ صوبا، چار. چار ته ٻيڙا ئي پار. ناريل جهڙو مٿو کنيو ڪراچي هلو جو ڪيڏي هلو ڪراچي راجپورا مري ويا. اسان اسلام کي به چونڪي ڏينداسين ته سنڌ امڙ کي به چونڪي. جنهن سنڌ تي ميري اک ڪئي ان ڪتي جا تارا ڪڍي ڇڏينداسين. اسان جي سنڌ لاوارث آهي. هاڻي ڪونه ڀائو راشد نالو هنيو ڪراچي ۾ مولا فضل الرحمان جي اڳيان ڇا چئي؟ چي سنڌ ورهائيندي پاڪ رک. سنڌ ورهائيندي پوري مجمع مان آواز اچي سنڌ ورهائيندي سنڌ ورهائيندي سنڌ ورهائيندي. وري هاڻي اسان جا ٻيٽ تاريا اٿئون، جنهن ٻيٽن تي قبضو ڪيو ان جو پيٽ ٿي. خبردار! اسان جو ڊاڪٽر صاحب شهيد اسلام به آ ته شهيد سنڌ به آ.